ارجمندا سلام، خسته نباشید، آرزو مونم خوب و صحتمند باشین، جور و تیار باشین. دیگه مادر شهرام بیچاره گرفتار بچه‌های خود هنوز ننده. یعنی مال که اولی صبح در مو رسیده دوستای عزیز، تازه از افغانستان آمده. اینا دانه شلواره. کسایی که پایچه شلوار ده کار شد، خصوصا یک آقای پریروز آمده، دیگه قدر خوب خوب شه. یعنی دوستا سی کن، یک رقم زیبا، یک رقم دلپسنده که باز اینایش کسته کلانتره. یعنی دوستا دیگه یا ایشی کسایی که کریپ لایلون مثل جور منین خیلی قشنگه. خب هموتر با دقت سیل کن، هر کدامش که خوش کدین باز بخشی از مو اسکرین شات کن، ما عکس بخشش می‌گیرم رینم. دیزایناش متفاوته. خب مجبورم یکه یکه کلگیش نشو بدم تا شما دیزاینای زیره بتونین خوش کنین. دیگه اینی هم یک دیزاین دیگه کوگه، اینا کلا جالیه دیگه، می‌تونه روی هر رقم شلوار یا رقم پارچه اینا رو بگیرین. دیگه دوخت شی 100% ضمانتیه که بدون هیچ عیبه، چون اینا رو مو گلچین مونی از کابل خریده میری دیگه، از امو خاطر من تضمین مونم که هیچ مشکلی اینا نداره. دیگه اینیش یک دیزاین دیگه شی. البته یار دو نظرم یک دیزاین تقریبا، کم تفاوت داره، زیاد نه، کم. اینیش دیگه دیزاینه. یعنی دوستا دیگه این دفعه یخن شما رو نشون میدیم دوستا. البته لباسای زیره باز ما در گوش ویدیو لباس تکمیلش رو بخشش میلوم. دیگه سی کن دوستا، رنگ آبی و رنگ سرخ و اینا کس آستینشه. خب دیگه اینی هم آستینی، مثلا که اول هم یخن خوش نشون میدیم. اینی یخن شی. باز ایره دوستا ما چینم، خو ایره عکس شی ره در گوش ویدیو میلم، دیزاین شی ره که دوخته شده، خیاطی شده، می‌تونین خوش کنین و انتخاب کنین. سی کن چقدر زیبا، خیلی قشنگ میه. این زمانی که خیاطیش نه، نقش خوره می‌کشه، باز او زمان دیگه کیف مونین، کیف. دیگری گرفتم، ببخشین. نه دوستا، در دیزاین های متفاوت و هر دیزاینی که خودگون شما سفارش بدین، مو بخششیم دوخت منی، آماده منی. اینا یخنای شما رو نشون میدیم. از یک طرفه یخنا رو سی کن دوستا. یعنی رنگ یعنی دوستا فقط انتخاب شما، رساندن در دم منزل در هر کنج دنیا از ما. این دیگه دیزاینش، این هم رنگ آبی. یعنی هم رنگ نسواری و سرخ، یعنی هم رنگ سرخ و ایشیل. دوستا اینا یخنا بود که دم شلوار بخشش نشان دادم و یک دیزاین های جدید، لباس های جدید آمده که خیلی قشنگ قشنگه. راستی چند دانه آقای دنبال چادر گاج سفید آمدد، زیاد نه، یک سه دانه فعلا پیش ما نو آمده، خیلی خوب شه. هر کس که انتخاب منه سریعتر، چون سفید پیدا نمیشه. یعنی می دو دانه را چی زحمت مو گیر کردیم. بافت شم خیلی نازک، یک تا نزدیک بری لطیف. سی کن بافت یک رقم نازک ظریف بافیده شده. دیگه خیلی خوب شه، گاج شم اصلیه. دوستا اینی لباس، لباس دوخته شده شم ما بخشش عکس در گوش ویدیو میلم. این دراز جور میشه و دو منزله خیلی خوب شمه. رختش کریپ و رنگای متفاوت داره. یعنی کسا آستین شه دوستای عزیز، یعنی هم دامن شه، دامن شه خیلی کلانه. چپه، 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 چپه. چپه گرفتم. دامن شه خیلی کلانه دیگه، چون اینا دراز دوخته میشه. باز ما عکسای از اینا را در گوش ویدیو میلم. این هم کمربند و یخن شه، رنگ سفید شه دوستا. باز در کنار رنگ سفید رنگ نسواری تاریک هم آمده، ایشی خیلی قشنگه. رنگای خاص خلاصه. عزیزایی که نامزد دارین می‌تونین اینمزیالی شورا ده خریداری کنین، هدیه بدین. بر خدا یک رقم خوب شه. سی کنین دوستا، هم آستین شه، رنگ و دیزاینش خیلی قشنگه دیگه. اینه که خیاطیش نمی‌کشه خود خور. باش ما یک دنه زار باز خیاطی کنم و به شهرام بوشه ببینی چگونه میه. این پای دامن شه. باز این که پای دامن کوک میشه، اینی ادا هم یک چی مخره، یک حلقه دیگه، خیلی قشنگ میه. و اینی هم یخن و البته از این فعلا زیاد ننده، از هر کدام دو سه جوره انده. اینیم یخن شه دوستا دیگه. اما خود اصلی چی شی ره، نمونه شی ره من در گوش ویدیو باز میرم، شما سیل کن. باز یک دیزاین دیگه نو آمده. یه بار واز نکن. بل ما ایشی باز. باز کن. باز بل مردم ببینه. این رنگ های مختلف داره خب، رنگ گلخاری هم داره، رنگ سیاه هم داره و من رنگ لاجوردیش رو وازم، به خاطر که لاجوردی رنگ خاصه. اینمی در نظریم که چادر شه، این چادر شه دوستا و اینی هم فکر کنم که شلوار شه باشه. شلوار شه خیلی قشنگ دوخته دوستا. نفر نزدیک بری لطیف. خب اما تو تمام قشنگ نشته، گان دنه بدک هم نشد. ما بدک هیچ نمیرم. بدک در دکان از مو یافت نمیشه دوستا. نه، یک کل قشنگ نشد. کل قشنگ. اگه دنه بدنمود هم نشو بدی. بگی. قشنگ میریم به خاطر که مشتری های از ما قشنگه و خوش سلیقه، خوب انتخاب منه دیگه. چرا بدک بیریم؟ او دختر اوی که من نشون دادم، آها، یا. نه، خیلی تعریف کردی از خاطر. یعنی آستین جا دوستا، این جدیده، از این تانوس را شاید سه منزل در نظره. سه منزله. این سه منزله ها دیگه. این هم پای دامنش. خوش سلیقا فقط سیل کن، خوش سلیقا. نه، اور چپان راست بگر، یه تر راست بگر. معلوم شه. و خیر، ما کم بشم مثلا رو نگاه به شهرام نیه. جگه از بگر، مو تو بال بگر. سه. دیگه اگر ویدیو را سه نگرفتد، ویدیو دست لطیفه، فیلم بردار که هست لطیفه دیگه، تقصیر از من نیه دیگه. سلام آقای گو، خوش آمدین، خوش آمدین. این هم یخنه دوستو، یخن و کمربند دیگه. بیر از نزدیک لطیف ببین، یک رقم ظریف گلدوزی که خدا شده دیگه، فقط دیسی و از دیسی فرق نمیشه. باز دوستا از این رنگ لاجوردی یک خیلی واسکت داره، رنگ گلخاری دو دیگه، فقط رنگ گلخاری. باز یک دنه شال دیگه هم ده، اینم باید نشو بدیم عزیزا. از دور دیگر کن لطیف جان، از دور دیگر. اینیش دستیه دوستا و رنگی چیزه، رنگ گلابی. از این یک دنه دو منزلش هم هست پیش از مو. یعنی دوستا راسته بگر، راسته بگر. آستین شی. راسته بگر مرتضی. این رقم بگم. بگر متر کمایره. یم آستین شه دوستا. یعنی دامن شه. این رنگ خیلی خوب رنگه. این دامنه شلواره این؟ دامن. این دامن شه. بله متو پایین، متو بله. طرح ستاره ای دوستا، از این دو منزلش هم داریم، دو دنه. خوارو، دو خوارو یا دو افسونو. عجله کنیم که دو دنه که یک رنگ بپوشین در توی موی. این شلوار شیه و این هم یخن شه دوستا. بلزمی. تو اینی تا می‌گیری باز هم نشون میدیم، چون از این هم انده، از ما فقط 20 دانه منده. این هم واسکت داره که قد لباس سفید دوخته میشه، باز واسکت داره دوستا، رنگ سیاهی شی و یعنی هم رنگی، کدام رنگ میگه؟ نه. رنگ شوبینی. رنگ، ما دم رنگ کم مشکل دارم. شوبینی از یک پنج شش دانه دوستا دیگه. عجله کن، عجله کن دوستا که انشالله زودتر بخشش خیاطی کنیم. نوروز نزدیک، عید روزه هم مایه طرف است که در ما هر دو عید این رو بخشش رسونده بتریم. فقط دم یک تلفن، در یک مسیج، یعنی میر دم دروازه خانه از مو تحویل بگیرین. دیگه البته ناگفته نمنم، مهم اندازه، اندازه دقیق که مره بیتین، امو تو لباس دقیق دقیق تاویل شی میده. اگر اندازه شم خراب بود، لباس شم خراب میه، دیگه شما کار ندارم. دیگه شما در خدای پاک میسپاریم، الله یار و نگهدار.